جلسہ عام کیچ ءِ سیاسی کلیں سیاستدانانی، نیشنل پارٹی ءِ ہوار بوگ ءَ ما ادا جم داشتہ۔ من واجہ لالا رشید ءَ را، میر حمل ءَ را، میر انور ءَ را، نیاز کیازئی، خورشید نگوری، واجہ امام، خالد رضا، حاجی محمد نور، کلیں واجہ کہ اے واجہانی ہمراہاں ما آہاں دیوان ءِ تہا وش اتک کئیں۔ سنگتاں، نیشنل پارٹی یک نظریاتی و فکری جماعتے۔ میر غوث بخش بزنجو، شہید مولا بخش دشتی ءِ اے فکری کاروان سیاسی اصولانی سرا گوں ایمانداری ءَ عمل پیرا انت۔ نیشنل پارٹی ءِ مقصد، نیشنل پارٹی ءِ بنیادی مقصد بلوچ ءَ را اے سرزمین ءِ تہا چہ ہبر ءِ واجہ کنگی انت۔ من سلام پیش کئیں ڈاکٹر مالک صاحب ءِ 2.5 سال ءِ حکومت ءَ را کہ آئی ءَ یک لکیرے کشت و دنیا ءَ را پیش داشت کہ بلوچ اگاں بوانیت، بلوچ اگاں وتی حقاں بلوٹیت تو ایشی توکا ہچ خرابی نیست انت۔ دنیا ءِ توکا انچو کہ ایندگہ قوماناں تعلیم ءِ حق است، صحت ءِ حق است، روزگار ءِ حق است، پرچہ بلوچ ءَ را مہ بی؟ اے یک سوال انت۔ و سیاست ءِ دیما برگ ءِ واسطہ ضروری انت کہ سیاسی پارٹی عوام ءِ ترجمانی ءَ بکننت۔ گوستگیں 5 سال ءِ توکا ادا یک انچیں حکومتے مئے سرا مسلط کنگ بوتا کہ آ عوام ءِ نمائندہ نہ بوتگ انت۔ آ ادے مافیایانی، ادے دزانی، ادے ہما طبقہ ءِ نمائندگی کتا کہ آیاں بارڈر ءِ نام ءِ سرا، ساحل ءِ نام ءِ سرا بلوچ ءِ استحصال کتا۔ من باز گپ نہ جنی، منی لیڈرشپ نشتا۔ ما گوں شما ہمے امید ءَ داری کہ 2024 ءِ کہ الیکشن بی، اے الیکشن ءِ تہا نیشنل پارٹی ءِ کیچ ءِ تہا ہر جاگہ ءَ سیاسی کارکنے است، آ باید ہمیشی پہ پارٹی ءَ شپ مچاری، روچ مچاری، پہ الیکشن ءَ پارٹی ءِ واسطہ کار بکن۔ اگر پارٹی کامیاب بی، بلوچ ءِ عاقبت ءَ شر کنت، آؤکیں گونڈوانی مستقبل ءَ شر کنت۔ من گوریں گپا شمئے سنگتانی منت وار۔ واجہاں، مئے کرا لسٹ ہمینچو باز اتکا کہ منی سر ءِ ہوش شتا۔ ما اے لسٹ ءِ اگاں نام ءَ بگراں، مرچیگیں جلسہ ہمدا شپ بی۔ ما کمو کمو نام گرگ ءِ کوشش کناں۔ چہ لالا ءِ سروکی ءَ چہ بلنگور ءَ گوہرگ باگ ءَ واجہ شاہ کریم، عبدالواحد، محمد جان، محمد عالم، ملا ایاز، ملا ناصر، طالب حسین، شاہ مراد، ضیابت، ملا باسط، ملا ابراہیم، نیاز احمد، چہ نگور ءَ واجہ امام در محمد گرک، مجید ٹالوی، پنڈوک ٹالوی، ملا رسول بخش و کریم قومی ءَ نیشنل پارٹی ءَ شامل بوگ ءِ اعلان کتا۔ نوں ما دستبندی کئیں چہ مند ءَ واجہ حاجی محمد نور صاحب ءَ کہ آ بہ تران بہ کنت۔ میر گاریں نہ کشندہ گاریں، ہمت مرداں مدامی یاریں۔ پادا پادا کہ لگت مالیں وطن، آت جہدانی تئی رہچاریں۔ اے دیوانا نندوکیں منی نیشنل پارٹی ءِ سروک واجہ ڈاکٹر عبدالمالک صاحب، صوبائی صدر واجہ رحمت صالح صاحب، نوک آؤکیں منی واجہاں لالا رشید، نیاز کیازئی، میر انور، واجہ حمل بلوچ، و اے دیوان ءِ نندوکیں منی واجہاں، منی براتاں، السلام علیکم۔ الما مرچی اے باز یک وشی ءِ گپے کہ کیچ توکا یک چشیں عظیم الشانیں شمولیتی پروگرامے برجاہ دارگ بیتا۔ و اے کہ ہستیں شمولیتی پروگرام ایوکا کیچ ءَ شمولیت کنوک نہ آں، ادا دشت ءَ ہم شمولیت کنوک آں، ادا بلیدہ زامران ءَ ہم شمولیت کنوک آں، ادا مند ءَ ہم شمولیت کنوک آں، ادا تمپ، ناصر آباد، بالیچہ و ایدگہ درائیں خلقانی مردم کہ ہستیں شمولیت کنگا آں۔ من درستاں مبارک بادی دیاں۔ منی واجہاں، منی جند نوک نہ ایں پہ نیشنل پارٹی ءَ۔ من یک سکیں کوہنیں مردمے بیتگاں۔ من 1967 ءَ بگر تا 1997 ءَ 30 سال کہ ہستیں من گوں اے پارٹی ءَ، گوں بی ایس او ءَ کہ ہستیں وابستہ بیتگاں۔ 67 ءَ وقتی بی ایس او جوڑ بیتا، من تمپ ءَ نوہا وانگا بیتگاں۔ واجہ فدا شہید کہ ہستیں اتکا، اودا کہ ہستیں یونٹ اڈ کتا، ما ہمودا کہ ہستیں آئی ءِ باسک بیتگیں۔ پدا بی این وائی ایم یا بی این ایم و مرچی نیشنل پارٹی کہ اتکا، تا 97 ءَ ما اے کاروان ءِ ہمراہ بیتگیں اور ما جہد کتا، ما اے کاروان واسطہ وتی خون ریتکگاں، انچو کہ شہید مولا بخش، انچو شہید نسیم جنگیان و انچو ایدگہ شہیداں کہ ہستیں خون ریتکگاں۔ من سلام پیش کناں ہما شہدایاں کہ آہاں پہ وتی ڈیھ